سلورم خلق چې بغیر د عذر نه د دې تبوک د غزا نه پاتې شو او کرم مسلمانانو
لکدی کی صورت کے براشی دری صحابہ بغیر دا وزر نقات شو حقیقت اللہ جل شاہدو یا مانتے ہو پینزم قسم آغا خلق چاہا سچا منافقانو او اغی جنگ دلال اللہ دا ضرور بانی اپنی صورت کے براشی او شپکمہ منافقان سے دا جاسوسی دا پارا نڈل جنگ دا پارا نا مسلمانانو جاسوسی بکو اب مسلمانانو کی مغلطے پیدا کو دلکو تے بیانو کہ حلق مسلمانان را بنزن شکر ظاہرہ پردی مسلمانانو تبوک ذات اندر و بحقیقت کے دین نیت نو جو مسلمانانو کنٹرولے حلق بیانو دا صفت دخل انسان نہیں جستا خود بیانی قدر کی بھی او جو غلطی در کے پیدا کی پوجرہ کی او جماعت کی او دکان کی مجلس مدی گرمی دادا خود دکان کی نن سبام چخلق زمین کو استاذ فارغ شی دنیا کا روزگار نہیں بچے چل تکیم ناستا مجلس دچا پی سمجھے باندی گرمی وی راجی نے کم پور قسم لا وقتی دی مدب سی بس یو سڑی کی یو معمولی غلطیہ پیدا کریا دا ضرور الزام لگولی او مجلس واقعی شروع نبیہ پکی یو خبر کی بل پکی بلا خبر کی بلا خبر کی فدید طریقے سر آگا ٹور ٹیم فدید طریقے سر دیتی دا خوف المکارنا خی نشان دادا چتا خصفتم بیانی ٹک تا غلطی در کچتا عموماً غلطے بدن سم خبر کمی غلطے بڑیری نہیں صفتون بڑیری استاد صفت سکنا بیانی بدتے بیانی ولی جکا چاگا دیر ارسدی پریدیا غلط بیانی دا خوب اکرام دا طریقہ دا منافقان مسلمانان صحابہ کے پول کارون سب خدا ذکر بدل چاہتے منافقان طبیعت دا خلاف ناغین بے ڈرامہ جوڑ دخوخ القرآن دانی خدا منافقان نو خلق پشپت دلو کے تفسیر صحابی کرامو کی دکتور نکٹ چاندہ چوا حضرت عثمان رضی اللہ عنہ لزر دینار او 300 دکان دا غلیمار سامان ڈک دائی چاندہ کی واجو ننو مسلمانان چاندہ ورکو سونا چاندہ ورکو قلبی ویرانی دا خود جمعات سل دا شورون چکم سل بنو کرانے کی آدم کا سوانا گرانی دا او کده شورون چا مثال کسو چاندہ ورکو نو پگرانے کی سلور سوانا گرانی دا او کده شورون کی چاکری سو ورکو نارا 500 سلور سوانا شوا نکی چکرانی دا گرانی زمون دا خپل ځان د پاروي او د دین د پاره بیا موږ پرځانې کړو دین ارزانی دغه پیسې چې په جمعات کې په دین لګي کړي هغه موږ ته بیا ارزانې کړو لکه مثال یو مسلمان یک وخت تاسو چې په خواله جمعات کې 300 روپے چاندا ورکړي نو ارسو تکرانی کراشي او دا په ګرانې کې پیسې وچتي نه ولې ارزانې جمعات کې وي دا زمان دا مسلمانات عمومی عادت تو بصحابوں کے پور کے غٹے چاندہ حضرت عثمان سے واجو عمر فاروق سے پور دا پور سودا او مال نم روڑ تبوک چلتے ہیں ابو بکر صدیق سے پور سامان روڑ چاندہ کے واجو بعض صحابہ کرام کی مزدوری ہوگا لیکن یو صحابو دا شپیلار مزدوری ہوگا اور سحر راقی یو سوا کجوری روڑی نبی علیہ السلام قبل کی جیرہ سر سبنا دامی میگا مزدوری کری دامی مزدوری میں صحابہ کرام اخبر اخلاص و چاہتا خوش ہو بیا چکلا دا تبوک میدان تا صحابہ کرام پرسی ہو اللہ جل جلالہ ضرور پا باچا ہرقل باندی یرر آوستا بغیر دا جنہ او تختی نبی علیہ السلام
درجب کمیات شل وزی پدغزے کی اقامت اکتی نکلی او داغین با واپس راغی مدینی منوری تا داد تبوک مزار اللہ دل شانہو دی منگو تاسو حج عمری ربیار بیابوز حل تک سڑیلا سی تاریخی مقامات رکیو مقام داد تبوک میدان دیجے کی نبی علیہ السلام دا حرقل چه دا روم بادشاو دا غد مقابلی دا پار دا وطلو دیر زر صحابه کرام ورسا او گرمیم زیادتا و غریبیم دیرا و غلم پخوا اور قسم امتحانات و سفرم دیرو لیکن دا حقیق باوجود نبی علیہ السلام و صحابه کرام دے غزا کی شرکت کو کافران بغیر دا جنہ و تفتیدل نبی علیہ السلام و صحابه کرام و شلوت قیام نباد واپس مدینه منوره تا واپسی ہوا نو اللہ پاک فرمائے مومنان کل جتاس تر جہاد دفار حکم خوشی نو جہاد تتاس ولی نو جہاد تبوزی او تتاس تر جہاد دفار اعلان خوشو نوتلے اللہ پاک تتاس دردناک عذاب در او تاس جہاد نکوئی تاس خلق اللہ پاک پیدا کی چاہتا پر جہاد کی جہاد کا قیامت پوری جاری بھی مسلمانان دیکھے نو اللہ جل شانہ فرمائے یا ایھا الذین آمنوا اے مومنان مالکم سشوید پتا سباگی داخل لکم کلچو شتا ستا انفروا فی سبیل اللہ تاسو زید اللہ پاک ملارک انتاقل تو ملالک تاسو درانا شیزم کی طرف ارادیتم بالحیات الدنیا من الاخرہ آیتاس خوشحالی کی فجد دنیا دا خیرت مقابلہ کی فما متاع الحیات الدنیا فی الاخرت اللہ قلیل فسن الاسباب او سامان دا جند دنیا دا خیرت مقابلہ کی مگر کم اللہ تنفروا دا چتاس جہاز نگزی یعذبکم عذابا علیما اللہ پاک تاسل عذاب در کی دردناک عذاب ویستبدل قوما غیرکم او اللہ پاک بدل کی پیدا کیا اول قوم ولا تدروه شیئا او حال داری چتاس اللہ پاکو دا اللہ کے غمبر و دیتی زہر نشیر سولے اللہ علا کل شیئن قدیم او اللہ پاک پر